کی پروانه بیر خاموش اولان شمع اوسته پر ووردو. آخ، جنازه اوسته گفتاره ایکی وجه‌الحسن گلدی. حسن قیلدی مخاطب قارداشین، اظهار درد ائتدی. آنامین باشینا قارداش نه گلدی، کوچه‌دن گلدی. ائله یالا یالا دئییر، خودم دیدم، آی امام حسنلر، خودم دیدم که آن دیوانهٔ پست به روی مادر و من راه را بست، چنان سیلی به روی مادرم زد که مادر خورد بر دیوار و بنشست. یا زهرا. حسن قیلدی مخاطب قارداشین، اظهار درد ائتدی. آنامین باشینا قارداش نه گلدی، کوچه‌دن گلدی. اما اربابوز گلدی، ارباب بی‌کفن گلدی. آنا، حسین سسلندی: دور آل سین و ریحان ایله ننه. حسین سسلندی: دور آل سین و ریحان ایله. آنا زهرا قوجاغیندان، قوجاغیندان کنارا گئتمه‌ین گلدی. هر یئرده‌سن، یا زهرا.